شربندش ما بلوچی ایک بتلی عشق تھا کہ نیم حکیم قطرہ جان نیم اللہ قطرہ ایمان مرچی ماں میں نیم حکیم باروا گب جانے یہ قصہ شمی کرا کاریں شمی دیما کاریں یک رندے یک شہریہ یک حکیمی نشتگت کچھ کی مردیا ہوتی چوک زور تو شوتا میں حکیمی کر رہا کہ منی چکا حکیمی ایل بدے حکیم گوشت کہ حکیمی و ملا و میائی یا قدروچی کار نہیں شے باز واحد لگی اگر تی چوک نشت کت کھاں باز دے رہا اور من یا ہیل دے گوشتی نا ہمیں یک دو ماہ تی کر رہا بھی اشی لاہتی چیز ہیل بدے کہ انو آئیے اسکول چھٹیاں اور کار دس گٹی نیستے تو منی چکا ہیل بدے گوشتی شر رہی تی چک بلی منی کر رہا ہے میں یہ ہیل دے ہمیں بچک حکیمی کر رہا ایل گر گیا حکیمی یک روچی یک مردے چکچ گیا کل لگیا تچان اتک ہمیں حکیمی کر رہا کہ بیا کے منی اوشتے کہاں گپتا ہو نپسکی جرگائیں میری ای مردہ وہ تھی سامان زورتا وہ تھی دوائی زورتا ہمیں بچکوں زورتا گوں شوتو دا چارتے اوشتر واقعی کپتا دڑکی جنگائیں گپتے اوشترے گردنا سونٹی بورزات کو تو اوشترے گردنا جاتے موشتے کھا ہیر شتن اوشتر پادت اوشتا تو ساری چھنڈیں تو ہما پیسر گئے اوشتر کو حکیم و بچک پدا واتر بتا ہوتی دمگا یہ بچکا پہ گر جات کہ حکیمی و ارزانی کارے یک مشتی آکے اوشتر دراوت گوڑا مانی حکیمی کر رہا پرچا کار بکرا روان ہوتی اندو دمگا نما بازی چیزی در برتا بچکا حکیمی اللہ داد ات کوتی میتگا بیتگا مردم بلے سرپدتاں کہ فلانی یہ چھوک شوتا شہرہ حکیمی در برگا آسائی بودتا کہ فلانی ات کا امی یک دروچ تھا یک مردی مات نادروا بود گوڑائی ات کا ہمیں حکیمی کر رہا بچہ کہے گا کہ بیا منی مات نادروائیں تو بیا یہ بچار حکیم اچارے یہ وہ بلائیں کاری نہیں آت چارتی ہاؤ پیرزال کے اس نے کپتا اس نے پاد کریں شمپاد کو نادن زبردستی دعا داشت گپتی گردنا اور شتی داد مشتی گوہ میں مشتے جنگا پیرزار سر لیٹے تو کپتا نو شرمندہ یہ قصہ ہے بطل ہے بلوچاں کے بطل جاتا گا یعنی بطل نہیں کہ نیم حکیم قطرہ جان نیم اللہ قطرہ ایمان وادی کہ تو چیزی نزان ہے آیا در نبرے اول وشے کہ اما کھارا کہ تو اما کھارا نیم اگر روے آیا سرجمی در بے بر تورے حزمی بھی کجا موڑی کھاری بھی آیا نیم بندگ مکان نیم بندگ کنے دیکھے مردمانا تاوانو نقصان دان سلامت باتیں